فلفل تيفي سلام وسناي أب كل كرنعات عالم بمخوان مدبات فلفل تيفي تكاتاتلو كبرانن كما يتخونا نلومون كم تلمود زتفلالي مدبات حزنا متئنا لنا اتم مدبات انتاي مسلو حبيرنا نكاتاتل كبرانن كم اون دقريمي سابسكرايب بمهرام ابالات بيتسب فلفل تيفي خدكونو دقي مبتحتنا يعدم مبارنابتي أدالي يزولوخ مدبات كبلوكم دقي مسناي مكتتال دبلومات بينيام برهي أب وعلا فتسامي بيت مخري منسترات حبرت أفريقيا تساتفو بفتسامي قديات إمباسي هاجر إرترا أب إثيوبيان قوامي الأخ أب حبرت أفريقيان قطباوي كوميشن أفريقيان أتو بينيام برهي استمرح الأخ إرترا أب مخفتي مبل 4 شمونتن سرع عقيبة فتسامي بيت مخري حبرت أفريقيا أب وانا بيت صحفت حبرت أفريقيا أب أديس أبابا يساتفالو إذ أخيبا قرمتي كاب 14 كساب 15 لكاتيت كلتشن 26 ككاير تمديو زلو مبل 39 سرع عقيبة بايتو مرحتي هاجراتن منقستاتن حبرت أفريقيان منستراتن قديات وطان أبالات هاجرات حبرت أفريقيان زراخبيو هوسبيتال أقردت استمالئ أقولقلوت نمرققات يسرح اللو أب هوسبيتال أقردت سبقون واتاون عقمي بمدلاب زتمالئ أقولقلوت نمرققات حيال تعري كايد مهلاون زمسغن وطيت يركبو خمزلون تقليتو حلافيت هوسبيتال أقردت دكتور سغن قويتوم أبزهابوتو حبريتا أبتو هوسبيتال بقعاتو زتحلو مسرتاوي مرمراتاتن أقولقلوتن كم زكايد بمقلات ببقوانو زقبر زلو وسهك إلاو عقمن مسارحتاتن نعينت زوهاب أقولقلوت كم زبرخو حبيرا حكمنا سنين مسفح بزوات أوت انون مسكوميتة عنان الزبا بموهاد توساقي كفليه النت مهلاو أردئا أموداتا سالاتي ببقوانو زوسق زلو قطري موياويان ناو تحكمنان أبز حلف عمت العليش عن 300 النفس الصورات أب هوسبيتال كم استقالاقلا حبيرا زينا مسواتي ودقشي تسوئيو فقر هاجر كاب دم زين تسلحن زيو قال ودقشي قديم تقالا لا يكون إل تصفى برهان بهالبي ودقشي بعصرتو شوعات الطري أما بلسوسان تشعات عدميو بحمام أبروما إيطاليا تسوئيو ودقشي أفلما ورح لكاتيت شحن تشعات 276 أما سارع تقالو لحرنة إرترا تسلفو دحيرو أبشحن تشعات 280 شوعاتن مستقالو لحرنة إرترا ما أكلاي مرحنة ساقمنا بهزباوي جنبار حرنة إرترا تتنبيرو أب أوان برتاوي قالسي كابتو واقع أسراويت كساب بدرجة ما أكلاي بوت أولوني دحرنات الندماء أب حالتات مكلخال كساب بدرجة ما أكلنت كفل سراويت نهزبون هاقورون بتوفاين نتزقلقل حربين يو سوق كون الرئيل تسفى برهان بهالبي ودقشي بعال حدارن أبو كل التدك أنيو سنسرعت قبرو دما بتشعات لكاتيت فرق معالتي أما كان مقابر حربينياتات أسمرات فتسيمو حربينيا أين برنيو تاريخو يزو الراس بسلام عرفو ودقشي كابزي بمقصالون كبرانن تخاتاتلتي فلفل تيفي بريزيدنت حبرات منقسات أمريكا دونالد ترامب غوردي هاوس تبهالي دلدل نخي كفت كعقتو مخانو يفرارح اللو بريزيدنت دونالد ترامب كندا أمريكا بفتحوي من قد كساب زي حزتان أمريكا دما كابزي ببليونات زقطر بروجكت فرقي واننت سلا زي رخبتن نتي أمونغو تيدرويتن ويندر دورسن استهان صعب دلدل نخي كفت كعقتو مخانو أتنقيقو زلو بريزيدنت حبرات منقسات أمريكا دونالد ترامب كمزبولو اتدلدل بناي أمريكا فريات زتهان صب مخانو أمريكا كابزي نبرت زي فرقي كتونن يقبا كاب كندا استوهابه ملسون قداماي منستر كندا مارك كارني اتي 4.7 بليون دولار زوصو دلدل بمولو بگنزب كندا استهانص مخانو ازخاخيرو انت خونا گن بمسرت اتي اب 2012 استغبرس ممعت دلدل امونغو كندان كفل گزات ميچينغان بحبار زونن مخانو بمغلاط نتي ترامب زلعلو حتو واننت مليسول الله قصيلو ملس زهابون كفل گزات ميچينغان ناي ميچيغان شوم ግሬች ዊትመር በወገና እትድልድል ናይ ሚቺጋን ቁጥባን ንግድን ወሳኒ በመሆኑ ብዙኾነ ይኹን መንገዲ ክኽፈት ይኽትብል ጽኑዕ መርገጽያ ገሊጻ አላ ካብዚ በመቅጻል ወን ካናዳ ምስ ኢማራት በመንገዲ አርሞሸሽ ትካል ሎጂስቲክ ዲፕ ወርልድ እትገብሮ ዝነበረ ስራሓት ብሰንኪ ጄፍሪ ኤፕስታይን ብዝተፈጥረ ዘሕፍር መልእኽትታት ውዕላ ሰሪዛ በመሰረት ሓበሬታ ብሉምበርግ ካልኣይ ፈንድ ጥሮታ ካናዳ ኣሞንጎ ዋና ኣካያድ ስራሕቲ ኩባንያን ጄፍሪ ኤፕስታይንን ብዝተፈጥረ ዘሕፍር ደብዳቤታት ሲዒቦ ምስ ዲፕ ወርልድ ዝገብሮ ናይ መጻኢ መደባትን ወፍርን ደዋቢልዎ ከም ዘሎ እዩ ሓቢሩ ዘሎ
ሕብረት አፍሪካን ባይቶ ሰላምን ጸጥታን ሕብረት አፍሪካን ዕላማኦም ክወቅዑ ዘይከኣሉ ዳግመ ውዳበ ዘድልዮም ልሙሳት ተካላት ምዃኖም ኢንስቲትዩት ፓን አፍሪካን አጀንዳ ኣብ ዘውፅኦ መግለጺ አፍሊጡ is Africa's prime continental organization the African Union fit for the proposal ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ኢንስቲትዩት አጀንዳ ፓን አፍሪካ PAA ኣብ ዘውፅኦ መግለጺ ቀንዲ ዕላማታትን ተልእኾታትን ሕብረት አፍሪካ ምክልኻል ግጭት ንምቁራጽ ጣልቃ ምእታውን ውክልና ዘለዎ ተራ ምጽዋትን ብፍላይ ድማ ቀዳሞት ክልተ ዕማማቱ ምክልኻል ግጭት እንተኮይኑ ክሳብ ሕጂ ግን ዝጭበጥ ነገር ክገብር ኣይረኣናየን ክብሉ ይኸሱ ስለዚ ሕብረት አፍሪካን ባይቶ ሰላምን ጸጥታን ሕብረት አፍሪካን ዝተመስረተሉ ዕላማ ከማልእን ክወቅዕን ዘይከኣሉ ፍሽላት ትካላት ምዃኖም ኢንስቲትዩት ፓን አፍሪካን አጀንዳ ኣብ ጭብጢ ዝተመርኮሰ መጽናዕቲ ብምግባሩ ሓቢሩ ምንጪ ናቕፋ ፕረስ ካብዚ ብምቕጻልውን ክቡራንን ተኸታተልቲ ከቢድ መጠንቀቕታ አሜሪካዊ ሴንተር ንኢትዮጵያን ኢማራትን ብከቢድ አጠንቂቁ አቦ ወንበር ሴኔት አሜሪካ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ግዛኣታ ኣብ ክልል ቤንሻንጉል ጉመዝ ሓደ ምስጢራዊ መሰልጠኒ ማእከል ዳዕመል ሰሪዕ ከም ዝሃነፀት ሮይተርስ ድሕር ምሕባራ አቦ ወንበር ሴኔት አሜሪካ ጂም ሪች ንኢትዮጵያን ኢማራት ዓረብን ሽብራዊ ስያመ ክወሃቦም ብከቢድ አጠንቂቁ ከም ዝፍለጥ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ግዛኣታ ኣብ ቤንሻንጉል ጉመዝ ሓደ ምስጢራዊ መሰልጠኒ ማእከል ዳዕመል ሰሪዕ ከም ዝሃነፀት ሮይተርስ ዘካይዶ ደቂቕ ምርመራ ምቅልዑ ይዝከር እዚ ማዓስከር እዚ ኣብ ጎረቤት ሃገረ ሱዳን ዝዋጋእ ዘሎ ወተሃደራዊ ጉጅለ ዳዕመል አልሰሪዕ ኣሽዓተ ዋጋእቲ ወተሃደራት ዘሰልጥነሉ ምዃኑን ንምብራቕ አፍሪካን ዞባ ቀይሕ ባሕርን ንምዝራግ ብኢማራት ዓረብ ከም ዝምወልን መጋበርያ ኢማራት ኣብ ቀርኒ አፍሪካ ዝኾነት ኢትዮጵያ ይትግበር ከም ዘሎን ጸብጻባት ሮይተርስ አረጋጊጹ እቲ ማዓስከር ስልጠና ዳዕመል አልሰሪዕ ኢትዮጵያ ብቐጥታን ብተዘዋዋረን ኣብ ኩናት ሱዳን ተሳተፍ ከም ዘላ ናይ መጀመርያ ጭቡጥ መርትዖ ኮይኑ ይርከብ ካብዚ ቀጺለውን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ መቸም እዚ ኣብ ቪድዮ ንዕዘቦ ዘለና ዕሸል ቆልዓ በሻሻ ናይ ምልማን ናይ ምሕሳው ናይ ምልኽባት ባህሪ ዘለዎ ሰብ ምዃኑ ኩሉ ሰብ ፈሊጥዎ ይርከብ መቸን እዚ ኣምሰሉ እዚ ዝተፈላለዩ አጀንዳታት ብምፍጣር ዝፍለጥ ሕጂ እውን አጀንዳ ክፈጥር ፈቲኑ ኣሎ እዚ ሰነፍ ነዳይ ሱሱዕ ፍራሕ ዝኾነ ቆልዓ በሻሻ እዩ ሓፋፍኮና ከም ኣባ ጨጎራ ከልብ ተቐይርክ ተሪፍኩም በርጭራ ከልብ ተቐይርክ ተሪፍኩም በርጭራ ሓደ ሓሳዊ ኢና ክንዝልዝል ተራኺብና ዘለና ሎም መዓልቲ ስለዚ ቆልዑውን ሓሳው ማለት ትርጉሙ ክፈልጥዎን ሓሶት ጌጋ ምዃኑን ክመሃሩ ምእንቲ ቆልዑ ንቕድሚት ብንቀርብ ስድራ ኣክብ ወግዕ ኣለና ወግዕ ስድራ ወዳሓዎ ቦይ ብንቀርብ ስድራዓክ ወግዕ ኣለና ወዳሓዎ ቦይ ሱሱዕ ክበልዕ ይሕነቕ ሓሳዊ ክዛረብ ይስርነቕ ድሕርቲ ሮይተርስ ዝፈንዎ ንጉድ ብልጽግና ኣብ ኩናት ሓድሕድ ሱዳን ኣጉሊሑ ዘርአየ ምስጢራዊ ሰነድ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ስዑድ ልዑል ፋይስ ቢን ፈርሓን ብህፁፅ ናብ ኣዲስ ኣበባ ኣትዩ ኣሎ ብዘይካዚ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ቱርኪ ኣብ ዝዘርግሖ እዋናዊ መግለጺ ኣብ ዝመጽእ ሰሞን ፕሬዚደንት ጣይብ ኦርዶጋን ናብ ኣዲስ ኣበባ ክኣቱ ምዃኑ ኣብርሂ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ስቴት ዲፓርትመንት ብዛዕባ እቲ ሮይተርስ ዘውፅኦ ምስጢራዊ ሰነድ መግለጺ ክህብ ምዃኑ እውን ምንጭታት ይሕብሩ ኣለዎ ሽግራት ብልጽግና ካብ መዓልቲ ናብ መዓልቲ ከም ዕቁብ ክደራረብ ምርኣይ ዳርጋ ንቡር ኮይኑ ኣብ ዘለወሉ እዋን ሰራዊት ብልጽግና እውን ኣብ መላእ ከባቢታት ኣምሓራ ብመጉድኡ እውን ይቕጥቀጥ ምህላዊ እዩ ዝንገር ስሱዕ ክበልዕ ይሕነቕ ሓሳቡ ድማ ክዛረብ ይስርነቕ መንግስቲ ኤርትራ ናይ ሰላም ሓይሊ ምዃኑ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነት ዓለም ፈሊጡ እዩ ዘሎ ኣብ ዝኾነ ዓለም ተኸይድካ መንግስቲ ኤርትራ ንሰላም ዝሰርሕ ንልማት ይሰርሕ ዝብል እምነት እዩ ኢታ ቀዲምካ ዝብልካያ ድበልክዎን ድኸድክዎን ዘይምለሶ ሰመረ ኣይፈትን ይኸቡ ቲፒኤልኤፍ በኤርትራ ወታደር ዘረፋ እንዳይካሄድበት ስንጠብቀው ኖረን አማራ ክልል ሲገባ ቲፒኤልኤፍ ያደረገው ነገር ያሳፍራል ፋብሪካዎች አፍርሷል ትምህርት ቤት አቃጥሏል ባንክ ዘርፏል የኢትዮጵያ መከላከያ ሰራዊት መቀሌ ነበረ በብቸኝነት ቲፒኤልኤፍን አባሮ ሻቢያን ሳያስገባ መቀሌ አንድ ቤት የፈረሰ አታገኙ አንድ ቤት ቲፒኤልኤፍስ ቢሆን አማራ ክልል መጥቶ እንደዛ አይነት ነገር ማድረግ ነገ ለሚቀየር ታሪክ አስፈላጊ ነበር መቀሌ ልንገባ ጥቂት ሲቀረን የሶስት ቀን አልቲማተም ብለን አውጀን ነበር ብዙ ሰው ምስጡ አልገባው የቸገረኛ ሽሬ ስለቅ ከኋላ ይገባሉ አክሱም ስለቅ ከኋላ ይገባሉ አሁን መቀሌ ስንገባ ደግሞ ገብተው ትልቁን ከተማ
ዳሜጅ ያደርጋሉ ብለን ከነሱ ጋር ካሁን በኋላ ከውቅሮ እናልፋለን ብትሉ ወያኔ ትተን ወደ እናንተ ነው የምንዞረው ውጊያው ብለን ውቅሮ ላይ የሚጠብቅ ፎርስ አስቀምጠን ነው መቀሌ የገባ ነው። እንዴ ሌትራሊ ቻይኒዝ አርም እንዴ ምድላዋት ግበር አሎ እንታይ ዝግበር ዘሎ ምድላዋት መጥቃዕቲ በየን ይጅምር ማዓስዮም ክጅምሮ በፋኖታት ደም ክጅምሩ ቅድምና ህዝቢ ኢትዮጵያ ኩናት ደም አውጆም ክውድኡ በመንገዲ ሳምረ ደም ክመፁ በትግራይ ገሮም ደም ክመፁ በየናይ መንገዲ በጎጃም በጎንደር ዲ በሸዋን በወሎም ዲ በየናይ ከባቢታቶም ክመፁ ዘይግዜኻ ኣይተጥፍእ ذا خطأ سلكات صنعوا من الباش دقاقهم كم ما صبوتها سنف نداي فرح سسع إذي حمامات إذي دلوهم سوات متشم نزخبابه هو كتك فطرلو وفوق دلو ما يقبل أبناتهم ما عدنا يقوي ما عدنا يحصوت ما عدنا يمدن نقار كن عدام يبلنا صراحنا نقبر كن كلا لنا كنا تعوج لنا دحان معلتو نرينا نمصينا انا كن كنا تعوجو مثلنا لا يمكن خال نزغنا وغن نحطلو مخنيات يلن كمزي دا مسله سنفنا زوزو سسعن فرين دفعو نداي طفشان مالتي دخسر كمزي مسيحات زارب زينا انا كمان قصقص يبلن كزاربولو ديبلو غداي زي كنا بس مصرينا حدش نغير اكون انا اب كولجات كنا تمهرنا كنا تاكون بغبري تمهرنا تاريخ بعلو دمسكرولو اب كوموتات نغير عين عدمنا بخمزه عينت القفقف ناي سدتات قراربا اب كنا عين عدمنا بزتخاله متن كمزي امسل نغير كايمص غديتانا علنا نسرع تديرلو خمز بحالالو خمز بحالالو خمز بحالالو ليتم معلتن بخمز دا مساله زتودبه دراماتيك كاو بروباغندا زكايت زمتتات اي تسمعيو اسينكا صراحه غبر ناي لمعات مدباتكا قال تفرالي قدام لتاتكا صراحه تسراحك عشاكامبر مسكمزيوم دا مسلو دهوتتو ندايات مساتم دغواي مخنيات يبلكال اوجو مالو كوبلو خمز غبرلو خمز غبرلو مس مصحن رينا قسيلنا اجي قال صراحنا نغبر ቀጥለውን ናይ ዝሐሳውዚ መወዳእታ ይብሉን ሕጅውን ደጋጊሙ እታ ዝደጋግማ ዘሎ ቃልዩ ክደግም ተራእዩ ዘሎ ምስ ኤርትራ ሰላሜ ዝደሊ ዕሸል ቆልዓ በሻሻ አብይ አሕመድ ጽልእ ኮይኑ ኳኹ ይምሰል ኣብ ሻዕብያ ዋዛ የለን ሕጃ ኣይኮነን ድሕር ከምታ ዝጀመርካያ ባዕልኻ ውፃያ መሽረፈት ሻዕብያ ከም ባህሪ ብሰላም ክትቀርቦ ከለኻ ኩሉ ዘሎ ወይ ዝህበካ ማዓስ ዝጥራይ ክሳብ ኣብ ክንዳኻ ህይወት ይሂቡ በጃ ይሐልፍ እዚ ባህር ሻዕብያ እዩ ንብዙሓት ዘዳናግሮምን ተመሊሶም ናብ ጌጋ እማረ ዝበጽሑ መጀመርታ ነቲ ኣኽብሮትን ትሕትናን ሻዕብያ ብጽጋብ ንኽስርነቑ ይገብሮም ኣብ መወዳእታ ድማ ንሻዕብያ ንዕቖም ከጉብዓብዕሉ ክንዕቕዎ ክገጥምዎ ይፍትኑ ኣብ ጽልእ ሻዕብያ ግን ኣየውዕልካዩ እትረመፁ ክልብልቦም ምስ ጀመረ ዝብልዎ ቃላት እዩ ቀፂሎም ናብ ዕረቁና ናብ ጭራኻ ድጉልካ ናብ ምህዳም የምርሑ ጭራ ሻዕብያ ኣይተተንከፍ እንተ ተንኪፍካ ግን ምህደሜኻ ኣናድዩ እትመዛዘሚ ሻዕብያ ሓንሳብ ካብ ኣፉ ቱፍን ድሕር ኢሉካ ድሕርዚ ተገልቢጡ ናይ ምርኣይ ኣመል የብሉን ከምታ ፈኪርካ ዝኣተኻያ ውፃያዩ እትመልሱ ትማል ሻዕብያ ሎሚ ሻዕብያ ጽባሕ ሻዕብያ ናቕፋ ፕረሴ ካብ እምባታት ሰሜናዊ ምብራቕ ሳሕል ሰብ ቀቲልካ ኣይቀቲልካ ቦታ ሒስካ ኣይሒስካ ዕላማኻ እዩ ንሕና እንተ ትኾነልና ኩሉ ሳዕ ሰብ ከይቀተልና ዕላማና ክንሕጂና እንደሊ ሓንቲ ጭራሕ ኣይደላትና ንሕና ምእንቲ ክንንቃሳቐስ ኢና ንሕና ንዋጋእ ክንዋጋእ ዘይኮነስ ምእንቲ ክንንቃሳቐስ ኢና ንዋጋእ ንሕና ክንንቃሳቐስ ኣብ ድላይና ክንበፅሕ ምእንቲ ንባፅዕ ክንበፅሕ ምእንቲ ጥራሕ ኢና ንዋጋእ ምናልባሽ ኣብ ናታቶም ኣተሓሳስባ ድንቃሳቐሱስ ምእንቲ ክዋግኡ ክኸውን ይኽእል እዩ ካብ መቐለ ዲ ካብ ኩሉ ስሒብካ ኣብ ትግራይ ዓዲያቦ ምፂካ ተንቃሳቒስካ መወዳእታ ክትዋጋእ ዕላማ ክህልወካ ክእል ክኸውን እዚ ንሕና ዕላማ ይንብሎ ኢና ንሕና ምእንቲ ክንንቃሳቐስ ኢና ንዋጋእ ከምዚ ኣብ ፈንቅል ድብለካ ዝነበርኩ ሰራዊትና ነቲ ቀዳማይ መከላኸሊ መስመር ናይ ፀላኢ ነቲ ካልኣይ መከላኸሊ መስመር ናይ ፀላኢ ከይተዋግእ ሰጊሩ ፀጋይ የማን ፀጋም ምሕላት መወዳእታ ፅርግያ ክኣቱ ተኮይኑ ግን ትእዝ ኣሎ ነቲ እዚ ደምሲሶ ከይዳ ኣሎ ነቲ እዚ ደምሲሶ ፅርግያ መፅዩ
باغوي خان واصع قصي خيدو سراويت ناي صلع بيلو فقد غوبتاتن فقد سنجرنا بيبصح سخات راح تسخات تغبرو وقسي نمنقسقاس راح كونالو نمنقسقاس اسمراح تاعتو ندير كون كحاسب كان اسمراح تاعتو تنقسقاس لك سب ندقتلكا مقدوبن غيركا تاعتو ندير تلكا ازي وتدرنا يكونن ግን نسوم نعم دردهم وتدرناهم انت كون خير قصيلون ازاز مسطتني مدب نابخم كبلا دغي مسناي مكتتال فنقل اتي عين نسري منكر طببو معراب الله خبلو سغالت قطنا زغيبو وشاطوم اتيو اسوسا ولغا طف اندابلو وديقوم حدغا كحزا حزب شعب بتانكس تساله عنصا عنصو سعرت قول عصبيت زحمتله فادار رغرغ سلمي چو سلينا تحنبله زبله بفنقل تخحسه بفنقل فدايحنه بجزاء بحري منقود زوت قلو هزرات نبي دقسو من داس انبلو ناطيبا وديقوم كاب سحل دبخيلو قداي عصا جيروم صنبلل كساب زبلو اتولدو بحرنيا مسيحيت مراكب قطيمو اقار سراويتي مسحات انسلاتيمو بوهد قنيت سلتي حدحد تنابيبو فنقلي فناقيلا صحي قزاتي عريبو حنق خساد مصبب مشنقوقا كرني صبيو بغولاغول ودقا ارحاتات فارس ابا مچنق غورورو عتعيتو بفنقل زبلون فطق ورارات امكينو حقوقهم زغوززه تلم 77 نابتيس عاصيفو زمززه وانا بحري وانا ديستاتو قرعيدا فنقل غوميدا سبرا غيرون نخدا بعصبة إمارات قطنا زحمسه كاب قبت حاسوتو كفوتون كولو زبقاسه تجفجف زبلو مروخات جنرالاتو هروف شوهات حلامي بحر زيناتو ترى بحر مسيلوو واقا بلوصات زحاتته إيد شعبي رسعيو بتربات كاب هاوتته ردؤني كم زي بلت مال حجب حاسوت زوسلته تاريخ فنقلي وكس شوعات معمقي تخطته وهري متكلبت تضعين حذري والله كبحر يا بحري كم دراغون نصفق وهري متكلبت تضعين حذري بيحيد الفعل وطر نباري علينا بلو اللي بولو ويشت المكان علينا بلو علينا بولو ويشت المكان اي قبض اللي ما كفتنا حرش ما هجاب اي كعولنا نمحوي كم عرمة سعرخنا بالردى يلا نقوي كينك حسكين نبسام تما يلا نقوي كابزي بمقصالون كبران تخاتاتلتي كم زفلت ابهغورنا افريكا اتزعبي وددر زرواندا خجمر قرب معلتاتي تريف وزلو أنا بس أفريقيا إرتراويان أنصار حيالان كلبات عالمنا إتي أبز أوان أهقورنا أفريقيا كاب إتنقدو قردن بشكلتا بخلو ملك عيتاتو أب قداماي درجة سرع أبي سي أي نايكلتا نتبحادة معكان زلو هاقر رواندا إتنقدو أبز حتر أوان نا وورلد تورك معبل أنفتات زلو زر رواندا لو معمتون كابتوم زحلفو عمتات تمحيشو تدالي الله لو معمت فولي زغبرو كاب استفلالي أغورات عالمنا استعدما عبيت خلبات مهلاونيو كساب حجي أبز وددر سوتافيين أرغاقيت أنزلوا كلباتن هاقراويان غانتاتاتن مسن عزب اسبانياويت مقابيت غانتا نبينيام غرماي حقيفا زلا كلب NSN إماراويت كلب UAE بلجماويت كلب ليتو انترماتش اسبانياويت مقابيت غانتا ناتنائل تسفالتين حقيفا زلا موفستار جرماناويت كلب بايك إيد جرماناويت كلب ريمب انجليزاويت كلب مادر برو سايكلين تيم بلجماويت كلب سودال كويك ستيب كلب أماني كلب بنسل بوست NL كلب ميستارس هاقراويت غانتا إرترا هاقراويت غانتا رواندا هاقراويت غانتا دبوب أفريقيا هاقراويت غانتا إثيوبياين
رئيس هاجرات أفريقيا إيرترا أبزو وددر كم تلمود استلم دعوت كتحفز أنا بس نابزي عبو وددر كتلقيا أبزو وددر نهاجرهم عوض كمزجبون نهزبون بحقوس كسراسرو تداليم زلو أنا بس زوم السعودي يوم هنوك ملو برهان مرهو قدوس نهم زرعي ناتان مدهاني يافيت ملقيتا يوم أبزقن متحساسبي مرهوي قدوس أبسال ساي مدرخ زرق عمان بزقات موضوعتي وددرو أقاريصو بؤون حكمنا مرمرا ناب حكمنا زخده خوينو وصيت مرمرا ناي حكمنا بخلوبو تحبير كوان تهلوه جن أبزو وددر كساتف ديو أي كساتفن سلازي ترقاقت بخالق تكا أي خلي خونيو زرواندا كلتشحن عسران شدشتن لكاتيت عسران كلتن مجارجو بوقعي كفيتو مجابيت حدخا كزازميو أبز قتل تقدمتنا زلون بلجان أبزو وددر كرمعلو زخول منقدتاتن حزنا لكم كنقربينا من جنباب كابهير ميديا تمتكلومي يوم التمعصون والعود موسى ودي نحصان صف والعود برهي والعود نقاش نبرد فلفل اليو مني حرمز نايقاش عدي ويزارو عدي ويزارو زعدي سئيرا كلهم زيرو عدي ويزارو عدي ويزارو زعدي سئيرا هبزي بمقصالون بينيام جرماي أنا تقرر ما ينبر بوليتيكيا أيكون كون إرتراوي صراحة تاريخ بينيام جرماي مسحداس جانتو NSN never say never بزجبرك على محتد بزعبة أتي جانتو كابتي زنبرا نا إسرائيل مننت إسرائيل بريمير تيك وطيا نبحدي السمن مننت نزق أيرات الكونات تحتيتو نتصر مرسي هبو الله بينيام جرماي أملسو نبوليتيكا وجديات عشش بمبال أب سبورتاوي عوتات راي كم زتو كرجليتو كند علاماي سدرابيتاوي هواهويو قتيلون بينيام بزعبة أتي أبسم جانتو استجبر لوطي كملسن كله بقنعنا خزارب انت خوينه اتو غداي اي قدسنني بمبالون وسيخون بينيام جرماي نعايزه قدسن ነገር እንታሊ እቶም አብታጋንታ ዘሎ ሰባትን ዘሎ ስድራቤታዊ هواهون ጥራይ በመባሉን ወሲኹ ንሕና ብሽክለታ ክንዝውር እምበር ፖለቲከኛታት ክንከውን አይኮናን ኣብዝ ዘለና ስምስሚ ንሕና ግን ክንዋዳደር ኢና ንደሊ ዓብትምኒት ኣለና ኣነ ድማ ከዕወቴ መጽየ ክብል ኣነጽሩ ቢንወሲኹ ኣብ ቱር ዲ ፍራንስ ከም ዝሳተፍ ክገልጽ እንከሎ ቀጠልያ ማልያ እንደገና ክትውንና ተሐስብ ዶ ክብሉውን ኣብ ዝሓተትዎ ቢንያም ሚዛን ብዝሓለዎ መንገዲ ከምዚ ኢሉ መሊስሎም ኣሎ ሕጅር ጉጽ ጌርካ ክትዛረብ ቀሊል ኣይኮነን ቀጠልያ ማልያ ቀጻሊ ብቕዓትን ዘርእዩ ተቀዳደምቲያ እትወሃብ ሓደ ምዕራፍ ስቴጅ ምዕዋት 50 ነጥቢ ስለትረክብ ምናልባት ንዓኣ ንምርካብ ክሳብ መወዳእታ ምቅላስ ሕማቕ ሓሳብ ኣይኮነን ክቃለስ ድማ በመባልዩ መልሲ ኣቕሪብሎም ተመተከሎሚ ሎም ተመዓሶ والعود موسى ودي نحصان صف والعود برهي والعود نقاش نبرد فلفل اليو مني حرمز نايقاش عدي ويزارو عدي ويزارو زعدي سئيرا كلهم زيرو عدي ويزارو عدي ويزارو زعدي سئيرا كساب بخالق فيديو زملسكم تطعمو سسناي تطعمو دقريمي نعصبات ودقت ودقنيتنا هاجراو خبرت زل الالماو زخرن سماعتاتنا وترو عوتنا عفاش فلفل تي في